ناظرين اوهان کي آگاهه ڪنداسين پي ٽي آء جي ٽڪيٽ تي چونڊيل M P A Shehryar Shar به ڪالاباغ ڊيم بابت وفاقي وزير جي بيان کي رد ڪري ڇڏيو آهي. شهريار شر جو چوڻ آهي ته پي ٽي آء جي اهڙن سنڌ دشمن پاليسين جي ڪري ئي هو پي ٽي آء ڇڏي چڪو آهي. هن چيو ته سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالاباغ ڊيم ٺاهڻ نه ڏيندا. سندس چوڻ هو ته وفاقي حڪومت سنڌ جي ٻيٽن تي به قبضي جي ڪوشش ڪئي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پي ٽي آء جي ٽڪيٽ تي چونڊيل M P A Shehryar Shar به ڪالاباغ ڊيم بابت وفاقي وزير جي بيان کي رد ڪري ڇڏيو آهي. شهريار شر جو چوڻ آهي ته پي ٽي آء جي اهڙين سنڌ پاليسين جي ڪري ئي هو پي ٽي آء ڇڏي چڪو آهي. هن چيو ته سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالاباغ ڊيم ٺاهڻ نه ڏيندا. سندس چوڻ هو ته وفاقي حڪومت سنڌ جي ٻيٽن تي به قبضي جي ڪوشش ڪئي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پي ٽي آء جي ٽڪيٽ تي چونڊيل M P A Shehryar Shar به ڪالاباغ ڊيم بابت وفاقي وزير جي بيان کي رد ڪري ڇڏيو آهي. شهريار شر جو چوڻ آهي ته پي ٽي آء جي اهڙين سنڌ دشمن پاليسين جي ڪري ئي هو پي ٽي آء ڇڏي چڪو آهي. هن چيو ته سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالاباغ ڊيم ٺاهڻ نه ڏيندا. تفصيل معلوم ڪنداسين ڪراچي مان شبير لاشاري کان، جي شبير آگاهه ڪجو. جي بلڪل ماروي، پي ٽي آء جي ٽڪيٽ تي چونڊجي آيل M P A Shehryar Shar به هڪ وفاقي وزير پاران ڪالاباغ ڊيم بابت ڏنل بيان کي رد ڪري ڇڏيو آهي. پي ٽي آء جي ٽڪيٽ تي چونڊجي آيل M P A Shehryar Shar چيو آهي ته پي ٽي آء جي اهڙين سنڌ دشمن پاليسين جي ڪري ئي هو پي ٽي آء ڇڏي چڪو آهي ۽ سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالا باغ ڊيم ٺهڻ نه ڏيندا. شهريار شر جو چوڻ هو ته وفاقي سرڪار اڳ به سنڌ جي ٻيٽن تي قبضي جي ڪوشش ڪئي هئي جنهن جي ڪري ئي هن پي ٽي آء ڇڏڻ جو فيصلو ڪيو ۽ هاڻي هڪ دفعو ٻيهر وري هڪ وفاقي وزير ڪالا باغ ڊيم جي حق ۾ بيان ڏنو آهي پر سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالا باغ ڊيم ٺهڻ نه ڏيندا. ته هن چيو ته پي ٽي آء جو مشن ئي سنڌ سان دشمني آهي ۽ جڏهن هن کي اها خبر پئي ته پي ٽي آء سنڌ دشمن آهي ته هن پي ٽي آء کان پنهنجا رستا الڳ ڪري ڇڏيا ۽ سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالا باغ ڊيم ٺهڻ نه ڏيندا. شهريار شر وڌيڪ چيو ته پي ٽي آء جي وفاقي سرڪار گئس هجي، بجلي هجي، ناڻو هجي يا پاڻي هجي هر معاملي ۾ سنڌ سان سنڌ دشمني ڪندي ٿي اچي ۽ اهڙي سنڌ دشمني جي ڪري ئي هو پي ٽي آء کان خفا ٿي ويو ۽ پي ٽي آء کان هن رستا ڌار ڪيا ۽ سنڌ جا ماڻهو ڪڏهن به ڪالا باغ ڊيم ٺاهڻ نه ڏيندا. جي. جي لاء.